عجب آهي دنيا دنيا تون ڏسندي ته کلندين. انگريزاڻيون ته ميمون ٿينديون آهن ميمون اها ميمڙي ڇا آهي ميمڙي ته اسان هتي ممڙي کي چوندا آهيون. او نو بلڊي فول ميم وڏي هوندي آ هي جيڪي ننڍيون ڇوڪريون هونديون آهن اهي ميمڙيون هونديون آهن ميمڙي. جي آمريڪا ۾ هئين ته اتي ڪنهن ميم سان شادي ڪري ان کي هيڏي وٺيو اچين ها نه. مان رات پنهنجي ڀاء ڏي ويس، حال احوال ڪٽيامانس، ان مون کي روئي دانهن ڏني آ، ماڻهي ۽ تو واري زال گهٽا پيون ڏينس، ڇو؟ ۽ چئي پيو ته ٻئي چڙهي منهنجي مٿان مون کي دانڌولا پيون ڏين، چون پيون ته هن جو اسان جي گهر مان لاش نڪري. اليڪشن کٽڻي آ، جي مان نه کٽي نه پوء سمجهو ٿا ته توهان جون ٽنگون نه هونديون. ڇو ته منهنجو نالو آهي ريس عجب خان عجيب. مان ٿورو عجيب آهيان پر غريب نه آهيان. مان ماريندو گهٽ آهيان و گيليندو گهڻو آهيان. ۽ هن ڀيري ميدان ۾ لهنداسين، ڪوڏي ڪوڏي به وڙهنداسين ۽ ملهه به وڙهنداسين. ريس، ملهه ۽ ڪوڏي ڪوڏي جي ڳالهه نه ڪيو، اڙي نه ڪيو بابا، اليڪشن جي ڳالهه ڪيو، انهن کي سمجهايو اهي اٻوجهه ماڻهو آهن. ادا تون اتي پنج منٽ بيهه مان مرشد مولائي کي ڏسي هي آيان. ٺيڪ آ پر موٽڻ جي ڪجان. پنج منٽ صرف پنج منٽ. چاچا خوش آهين؟ سوير ته ڪونهي ڪٿان آيو آهين؟ استاد ڪٿي آ؟ اي مان استاد آهيان استاد. استاد لک لک مبارڪ هجئي ان روپ ۾ قسم سان مون ته توکي ٺپ ڪونه سڃاتو. سٺو جو بچاء ڪئي منهنجو لعنت هڻندو الائي ڇا. نه استاد مان ته تنهنجو ٻچو آهان مان توکي لعنت ڇو هڻندس اهو ته خدا جي طرفان لڳل اٿئي. اڙي ڇورا استاد جو ادب ڪر ۽ ٻڌ ڪو شڪار وغيره ڦاسائي ٿي ائين لامارا ڏيندو ٿو اٿئي. ها ها استاد هڪڙو ڦاسائي آيو آهيان عاشق پٽ آ. جلدي ڪر سڏ ڪرينس نه. ڪيان ٿو ڪن نه کا. او ادا او با هليو آ هليو آ در کليل اٿئي هتي اسان پاڻ ۾ اسان ٻار ٿوري ويا ويٺا آهيون هليا هليا. هڪ دوني دوني تي دو دوني چار دس ميري آگي هوا ڪيا يار. مرشد هي ته گانو آ منهنجو ٻڌل آ ڏاڍو سٺو آ. خاموش ناڪام عاشق. اڙي او چريا اهو گانو ناهي مرشد جو منتر آ اهو توکي ست آسمان گهمائيندو حق مرشد سچا حق حق حق. استاد اهو گانو آ قسم سان. ڀلا تون هتي تعويذ وٺڻ آئين يا مون سان بحث ڪرڻ آئين. اڙي اڙي نڀاڳا تون پنهنجي ڪم جي ڳالهه ڪر ٻين ڳالهين کي ڇڏ. مرشد سائين هڪڙي ڇوڪري آ ڏاڍي سٺي آ مون کي وڻي ٿي پر لفٽ نٿي ڪرائي. ڇا تي تو سان ٺهي پنهنجو منهن ڏٺو اٿئي ڄڻ ڇيڻي کي بندوق لڳي آ. ڇا چئي اهو؟ اڙي بابا ڇڏ هن کي هن جي مذاق ڪرڻ جي عادت آ. هاڻي هيئن ڪر مان توکي تعويذ ٿو ڏيان. عاشق جو لاشياڻو رستي منجهان رلي پيو غير جيئن کلن پيا محبوب به کلي پيو يي دل عاشقانه يي دل. سائين جلال ۾. مٺائي گهڻي ٿي؟ بابا مٺايون ته گهڻيون ٿيون ٿين پر يار تون عاشق مڙس آهين هزار جو نوٽ ڏئي ڇڏ. تون وڃي سگهين ٿو بابا. حق حق سچا مرشد حق حق رڙيون ڪر رڙيون ڪر اگهام ڇڏ حق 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 حق. شاهزاد ڇا حال آ خوش آهين خير آ؟ مون ته خوش آهيان ني روشو. لڳي ٿو ڪنهن چماٽون هنيون اٿئي جو منڍ خراب لڳو پيو اٿئي. روشو ٿورو صبر ڪر ائين نه ته هوڏانهن جي باهه تو مون ڪڍان. ڪهڙي باهه ڇا جي باهه ٿورو صبر ڪيو مون کي رليڪس ٿيڻ ڏيو سڀ ڪجهه ٻڌايانو ٿو. يار ڳالهه ته ڪر پريشان ڪري ڇڏيو اٿئي آخر مسئلو ڇا آهي؟ ڇا ٻڌايانء ڏاڍي ٿي آ يار. ٻڌائيندي ته خبر پوندي نه. روشو، چانهه پيار ته منهنجو مونڊ صحيح ٿئي، هروڀرو مونڊ خراب ڪري ڇڏيو. اها ڳالهه ڪر نه، چانهيون جام، هل ته چانهه هلي پياريان. السلام عليڪم سفر خان. وعليڪم السلام دلبر خان، ڪاڏي پنڌ پيو آهين؟ يار وڃون پيا وڏيري عجب خان نياپو ڪيو آ ته مون وٽان اچي ٿي وڃو، سنگت سميت وڃون پيا، هلين ته صلاح اٿئي. ها دا توهان جي لاء هان ڪونه ڦاٽو اٿس، مٿو اليڪشن ٿي اچي، چوندو ته منهنجي ووٽ جي پارت اٿو، ٻيو ڇا؟ ها سفر تون صحيح ٿو چوين، رئيس عجب خان وونٽ ته وٺندو آ نه، باقي جي ڪم جي لاء وڃيس ته چوندو آ ته هڪڙو وونٽ ته ڏنو اٿو پر مٿو کائي آئو. ها اسرار سچ ٿو چئين. ادا جيڪڏهن رئيس کي وونٽ نه ڏينداسين ته زمينون به ڦري ويندو ۽ هن ڳوٺ مان به اسان کي نيڪالي ڏئي ڇڏيندو. يار مان ته رئيس کي ضرور وونٽ ڏيندس. ها ادا مان به وونٽ ڏيندس. اصغر مان به رئيس ڏي نوڪري لاء ويو هوس پر وڏي بيعزتي ڪيائين. چيائين ته وونٽ گهڻا اٿو گهر ۾؟ مان چيومانس ٽي. بابا ٽن وونٽن جو ٻڌي وري مون کي چيائين نڪر ته مٿي مان ميڄالو نه ڪڍانء. جيڪڏهن توهان رئيس کي ووٽ نه ڏنو نه جي خبر اٿو ماريندو گهٽ ۽ گيليندو گهڻو اٿو. ٺيڪ آ يار اسان هاڻي هلئين ٿا تنهنجي مرضي آ. وڃو بابا وڃو وڃو وڃو. هلو هلو ڪيو ڪمداري. عجب آهي دنيا دنيا تون ڏسندين ته کلندين. رئيس عجيب خان ڏاڍو ڏک ٿيو ڏاڍو ڏک ٿيو تنهنجي ڳوٺ ۾ تنهنجي ماڻهن جڏهن توکي ڏنڊا هنيا. رئيس عجب خان پورو تر ٿو کلي. چون ٿا ته بابا عجب خان جي بيعزتي ٿي آ. اڙي بابا پريشان نه ٿيو سمجهو ته منهنجا اهي موچڙا آيا ويا. سهراب خان معاف ڪونه ڪنداسون ڏس رئيس ويچاري کي اڪيلو ڪري ڪٽيو اٿن پلاند ڪنداسين پلاند. عجب خان جي سهراب خان حڪم ڪري نه صفا نڪ تي وڙهنداسين نڪ تي. اڙي نڪ تي ڪيئن وڙهندين هن جو ٻوٿ ئي اهڙو آ ڄڻ ٻوڏ ۾ ڪؤنرو لڙهي آيو آ. هي هاٿي جي سونڍ آ ڇا جو ان تي چڙهي ائين وڙهندين ها؟ اري ري تو پنهنجو ٻوٿ ڏٺو آ ڄڻ غريبن جي شادي آ. وڄن ڪلمو ڀر سال سال ۾ وهنجندو آهين ڇا؟ هتي ڌپ کنيو ٿي اچين الائي موري کائي آيون الائي ڇا؟ خدا جي ڪا مار پوي انهي رمونء کي، ڏنڊو ڦيرائي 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 اهڙو ٺوڪيائين جو مان اوٻاسي به نه ڏئي سگهيس. عجب خان، اوڏي مهل اوٻاسي ڪيئن ڏني؟ توکي ته ڏنڊو لڳو هو نه بابا. شڪر آ بابا جو تون بچي وئين. سهراب خان، جهلينداسين ته انهن کي، جنهن ريس کي بي گناهه ڏنڊو هنيو آ. ريس کڄي ئي ڪونه پيو. ڏسو نه ريس سان ڪهڙي حالت ٿي وئي آ. ڄڻ ڪو ٻڪري کي جهالنگ پاتل آ. شڪر آ جو ريس کي اولو سولو ڌڪ نه لڳو. اهڙو ڌڪ لڳس جو گيلي آياسينس، جي اوجهري ڪانه گيلبي آ، شاخ تي کڻي وڃي پيا. ائين گيلي آياسين ريس کي. منهنجو مقصد آ ريس جي عزت ڪيان ٿو. عجب خان، تون حڪم ڪر، جي ريس چوي نه ته رمون ريوڙي جي دڪان ۾ رڳو مکيون ڇڏي اچان، مکيون. اڙي رمون ڪو چاٽو ٿورئي آ جو مکيون ڇڏيندوس ۽ مکيون هن کي کائي وينديون ۽ اهي مکيون جي اچن تو واري ٻوٿ تي ويهن ته ٻڌاء ڄڻ ٻوڙي پوليس لڳي نه توکي. اڙي ڪمدار ڪنڊا اهڙا هڻندومانء مان ڏنڊا. اڙي رمون مون ڏي آيو هو مون کان بخشرائي ويو آ مون بخش ڪيو ته مانس سمجهين نه ٿو. منهنجو نالو آهي عجب خان عجيب ناهيان مان غريب سمجهي مان ماريندو گهٽ ۽ گيليندو گهڻو آهيان گيليندو گهڻو. ڀوتار ۾ موچڙا ويا معافي ۾ باقي بيستي آئي وئي. اڙي هاڻي اها ٽڙ ٽڙ ڇڏ، معافي وٺڻ کان پوء هر شيء ڇڏبي آ، ماڻهو خون بشڪي ڇڏيندا آهن، تون وري ابتيون سبتيون ويٺو ڳالهيون ڪر، هين ڀڳل ڪنورا. او چت ٻڌايان توکي دلبر محبت ڪيئن ڪبي آ محبت هيئن ڪبي آ. شيرو اڄ ڀلا لال پيو ٿو ڳائين. عشق لڳو اٿئي يا. نه ابا اسان ان جهنجهٽ کان گهڻو پري آهيون. جيڪي يار عاشق اٿئي نه انهن جون ننڊون ئي حرام اٿئي ڀاء. هونء به توسان ياري رکندو ڪير؟ ڪنهن جي ڦٽي آ؟ ڇو؟ اسان وري ڪنهن کان گهٽ ٿورئي آهيون. نه سائين. هونء ته ڇنڊ وانگر هرين به ٿو. اڙي پيار ته ڇا پر توکي ۽ مون کي اگهاڙي منهن تي ڪير ڀونڊو به ڪير نه ڏيندو. السلام عليڪم آچر. اڙي اٿي شيرو سيٽيو ويٺو آهين ڪرسي تي اٿي ته مان وار ٺهرايان. اڙي واحدو گهڻو سوئيلو نه ٿي مڪ کڻي ڳاٽو ڀڃي رکندوسانء. توکي خبر ناهي ته شيرو شير آ هن جي اڳيان دشمن ڍير آ. اڙي پوء اٿي نه ڪرسي ڇا لاء سيڙايو ويٺو آهين اٿي. اڙي واحدو گهڻي گڙگڙ نه ڪر نه ڪر گهڻي گڙگڙ چر هتان. ڇا ڪندين تون شيرو ڪندين ڇا اسان کي. خبر آ مون کي ريس عجب خان عجيب سان گڏيو ٿو وتين. اڙي ان جي اشن تي ٿو ڪڏين. مون کي سڃاڻين ٿو نه ته شيرو شير آ. اڙي بشڪو مان اهو شر ڪندوسانو جو سڄي عمر مون کي ياد ڪندو. اڇا ڇا ڪندين تون؟ اڙي واحدو تو مون کي چماٽ هنئي؟ هي چڪر بس ڪيائين ٿو وري هڻي ڏيکار ته خبر پوي. اڙي بشڪو تو مون کي چماٽ هنئي؟ هنئي مان چماٽ؟ ڇا ڪيو تو؟ پوء ڇا پوء ڇا؟ ڇا ڪندڙي تون؟ اڙي ري جيڪڏهن جوان جا پٽ هو نه هلو هلو ميدان تي هلي مون سان وڙهو خبر پوي. هي چڪر ٻنهي کي معاف ٿو ڪيان هاڻي ته چماٽ هڻي ڏيکاريو. اها چماٽ ته مون کي مذاق ۾ اچو. اڙي اچ کي سمجهائيس. ڀوڳ ڪرائي چئيس. اهڙو نه ڪيو. هڪ ٻه اڙي هينئر ٻه ڄڻا آهيو پر ياد ڪجو شيرو به شير آ ان جي اڳيان دشمن ڍير آ ڪيڏي مهل اچو اڪيلي ۾ ته مان توهان کي ڏسان. هل ڙي هل اعلان ٿو ڪرين ڇا ڪندين ڙي تون. ٿاڪچو پنهنجو خير گهرو هي به وڏو گهنڊو آ. ها بائيڪا تي هتي جو هتي هلاند ڪندو. ها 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 تان ته ٻه ڄڻا هو هي پنجن ڄڻن تان اڪيلو منهن ڏيڻ وارو ها ها ماڻهو آ ائين ڀڃي لاهيندو آ. گهٽ ها. اچر سڃاڻيان ٿو هن کي رڳي ماڻهن کي داٻا ڏيندو آ پر اٿس ڪجهه ئي ڪونه. اچر اڄ هن کي ڏسنداسين هن ۾ ڪيتري ٿوم آ. اڙي جيڪڏهن توهان جي اها مذاق ناهي ته پوء توهان کي به خبر ناهي ته شيرو شير آ هن جا دشمن ڍير آ. اڙي تون مذاق ڇڏ. عجب آهي دنيا دنيا تون ڏسندي ته کلندي. ائي مائي خوش ته آهيو؟ Oh no! ڇو سارا ڀلا هٿ ڪونه ڏيندينء ڇا؟ هٿ هٿ نه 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 مان پنهنجو هٿ ڇو ڏيئين؟ ڪير ڪير آهين تون؟ مون کي هونء تنهنجو هٿ ڪونه کپي پر هٿ ملڻ لاء ٿي چوانء. ملڻ لاء آئين؟ ڀلي آئين، جيئن آئين، سدا آئين، پر پنهنجا هٿ ڇو ڏيان؟ توکي پنهنجا هٿ ڪونهن ڇا؟ ماسي نصيبا ڀلي آئين. ڇا هي جيڪا بيٺي آ سي سويري کان بيٺي آ، هي تنهنجي ماسي آ؟ ها منهنجي ماسي آ. سارا، ڀلا تون مون کي ڪونه ٿي سڃاڻين ڇا؟ سمجهان پئي، پري کان لڳي پيو ته مون توکي ڪٿي ڏٺو آهي. ننڍي هوندي ڪنهن جي شادي ۾ ڏٺو هوندم. ها وري ڏس نه کٽ مٺڙا وٺڻ، تون هتي ٻاهر پئي ائين ڦرندي هوندينء، اتي مون توکي ڏٺو. مائي، توکي ته ڪالهوڪي ڳالهه ياد ناهي. ننڍي لاء ڪنوار ياد وري آئون ٿو ايندئي. ها ها ڀلي ٻڌاء جيڪا ڳالهه مون کي ياد نه ٻڌائي ڇڏ نه مون کي. ها ها اها ئي ڳالهه هئي جيڪا هاڻي توکي ياد ئي ناهي. يتي ڇا توکي ٻڌايان مون کي ڪڏهن ڪا ڳالهه ياد آئي آ. ڪلهه ته تون منهنجي گهر آئي هئينء نه اهو ته ياد اٿئي نه مون توکي ماني به کارائي هئي. مائي هڪڙي ڊڳڙيء مان ته ڊاپي ئي ڪونه پيس لي. ڇهه ست ڊڳڙيون کائي وئينء. ڇو ڪر نه مون کي به ياد ڪونهي پر آئي هوندس ڇو آئي هيس ها ڇو آئي هيس. اڙي مان ڪيئن سمجهايان توکي؟ اڙي مائي مان تنهنجي پاڙي جي نصيبان آهيان نصيبان سڃاڻ ته. تنهنجو پاڙو؟ مون ڪڏهن پاڙو ڏٺو ئي ڪونهي ڪهڙو پاڙو؟ تنهنجو پاڙو؟ ڪٿي آ پاڙو؟ ڪهڙو پاڙو؟ جتي تون رهندي آهين ڪهڙو پاڙو؟ ڪهڙو پاڙو؟ مائي آئون ته پاڙي ۾ ڪانه رهندي آهيان پنهنجي گهر ۾ رهندي آهيان ته ڪو مٽ مائٽ ته منهنجو آهي ڪونه جنهن جي گهر ڌون ڪري وڃان نه. هي اسان جو پاڙو، هي اسان جو ڳوٺ، جتي اسان سڀ گڏ رهندا آهيون. سڄي عمر هتي ئي رهي آهين، پر تون سڌري ڪونه. مان عابد جي زال آهيان نصيبان. عابد جي زال هوندي هوندي ڇو نه هوندي تڏهن ته چوين پئي نه پر هي ٻڌ هي عابد ڪهڙو مان نه سڃاڻانس عابد ۽ پرايا نالا کڻي ٿي جنهن کي نه ڄاڻ نه سڃاڻ نه ادي نه مان نه سڃاڻان ڪير آهي الائي مون کي خبر ڪانهي. لڳي ٿو ته منهنجو سڄو ڏينهن توسان ائين فضول ڳالهين ۾ گذري ويندو. تون پئي سوال ڪندينء ۽ مان وري توکي ان جا ويٺي جواب ڏيندس. سمجهندينء هڪ لفظ به ڪونه. ماسي، هيء ته توکي سڃاڻي به ڪونه ٿي. توکي جيڪو به ڪم آهي، مون کي ٻڌائي ڇڏ. بس امان، مان ته ائين خير صلاح جو توهان کان پڇڻ آئي آهيان. خيرو! الائي مٿو ڦريو اٿئي الائي ڇا؟ خيرو وري ڪير آ؟ ان جو وري تون اسان کان ڇو ٿي پڇين؟ هليا، ويهه اچ. نه امان نه، هاڻي مان ويهان ڪونه ٿي. هن تو واري سس ته اصلي مون کي مٿي ۾ سور وجهي ڇڏيو. جي نه اڃا ويٺي مانس ته هيء مائي مون کي چريو ڪري پوء گهر موڪليندي. چڱو امان، مان هاڻي هلان ٿي. نه سڌرندي سڄي عمر اها. وڃ وڃ وڃ، الله کي مڃ وڃ. ٻڌ زبيده، اهڙين ماين کي گهر ۾ نه آڻيندي ڪر. مار پون چوري ڪري الله صلح اسان جو ٻوهاري ويندي. پوء رڳو اڙي هٿ ايندي. ايڏي دير ڪرين ٿا هو يار اچو ايڏي دير ڪرين ٿا هو يار اچو ڏڪو سار لهو ٿا سنڀار الا ڪمدار ڪنڊو اهو بي سرو آواز بند ڪر اسان کي مٿي ۾ سور ٿو پئي. اڙي ڀورا منهنجون ڪيسٽون ٿيل اٿئي آمريڪا ۾ منهنجا فوٽو به لڳل اٿئي ريس ڪونه آيو آ اهو ٿو پڇان هڻانء نه ڏنڊو ته ڪري نه وجهانء منڊو. سائين وڏي دير ڪئي آ ريس وڏو ايندو ضرور ايندو توکي خبر ناهي ريس وڏن جو وهنجڻ ئي ٻه ڪلاڪ هوندو آ. ٻه ٻه ڪلاڪ وهنجڻ ۾ ڪا مينهن شاخ ۾ پئي ٿي وهنجي جو ٻه ٻه ڪلاڪ لڳندا توکي خبر ناهي مان ڪمدار آهيان ڪنڊو ههڙو هڻندو آهيان ڏنڊو جو ڀلي وڃي وڃي ڪري. ريس بسم الله خوش آهيو خير چاڪ ناهيو ڇا. خوش ڦيريا پوء تنهنجو دور ويو ڪمدار بابا هينئر آ ۽ وٺ ۽ سٽ. ريس سائين بابا خوش ته آهيو ايڏو پٽو ٻڌو اٿو ڄڻ گدري جي کل ٻڌي پئي آهي ڄڻ پٽو ٻڌل اٿو. ڪمدار ڪنڊا ڇا مقصد آ تنهنجو ته مان بيمار آهيان ها. نه نه بابا مان مڙئي رسم نه پڇيو. اڙي پٽو ڪتي کي ٻڌل هوندو آ ختم ڪيو اهو رسمون ريتون سامهون جيڪو به هجي نه ان جو ازالو ڪجي ڪهڙي به طريقي سان اسان جا وڏا تعزيت تي به ويندا هئا پر اها خبر ڪانه هوندي اٿن ته مائي مري وئي آهي مرد دعا گهرندا هئا الله سائين جنت ۾ ويهاريون ڏيندس ڏاڍو اسان سان خوش پوء کيڏندا هئاسين ريٽي ڏڪر ڪندا هئاسين والي بال کيڏندا هئاسين ۽ پوء انهن کي به ماڻهو ٻڌائيندا هئا سائين اسان جي مائي گذاري وئي آهي اڳ ۾ اسان جا وڏا هوندا هئا اهي منٿون به ڪندا هئا ماڻهن کي آسرا به ڏيندا هئا مون اهو ڪم ڇڏي ڏنو آهي هاڻ سڌي راند سوٽي جي آهي. ڪمدار تو پنهنجي علائقي جو دماغ درست ڪيو آهي يا نه؟ ريس فرق ته ڪيون ويٺا ۽ ماڻهو به انڪار ڪونه ٿا ڪن. پر مون کي نه ٿو لڳي ته اسان کي ووٽ ڏيندا. ڇو؟ ڇو نه ڏيندا؟ ان جا وڏا به ڏيندا. ريس ووٽ ڪٿان ڏيندا؟ ريس هنن جو ڪم اڄ تائين آڱوٺو ڪيو اٿو جو توهان کي ووٽ ڏيندا ماڻهو چريا ٿيا آهن يا ڀنگ پيتي اٿن. ڪمدار ڪنڊا اڙي اسان انهن جا نوڪر آهيون جو انهن جو ڪم ڪار ڪندا وتون اسان ريس آهيون اسان جو ڪم ٿيندو ۽ ووٽ وٺنداسين داٻي سان. ريس ڪم ڀلي توهان نه ڪيو يا ڪيو پر مان ٻڌايانو ٿو اليڪشن جو مقصد اهو هوندو آ ته توهان مڙئي ڏٽو سٽو ڏيو. بابا مان نلڪا ڏيندوسانو ۽ توهان کي مان روڊ ٺهرائي ڏيندس، رڪشا وٺي ڏيندوسانو ۽ توهان جا جيڪي قرض اهي لاهيندس، ڳوٺ ۾ ڦرون ڪرائيندس. توهان انهن کي ڪجهه ته ڪم ڏسيو نه، ڇو جو مان ڪمدار آهيان ڪنڊو، هڻندو آهيان ڏنڊو، اهڙو جو ڀلي ڪري پوي. ڪيئن نه ڏيندا ووٽ؟ ڪمدار، سڀاڻي بابا تون تر واري ڳوٺ ۾ وڃ ۽ انهن کي سمجهاء ته ريس کي ووٽ ڪجو. ڪمدار ڪنڊو، مان ريس عجب خان آهيان عجيب ۽ مار ڏيندو آهيان گهٽ، گيليندو آهيان گهڻو. بس ريس بس هاڻي مان سمجهي ويس. هاڻي ڏس ته ڪمدار ڪنڊو ڪيئن ٿو ڏنڊو گهمائي، جيئن مل مل کي تسيندو آهي نه، ائين ڪري ڏيکاريندوسانء سائين. ڪمدار ڪنڊا، تون هي جذباتي ماڻهو اڳي ئي خار کائي ويٺا اٿئي، ٿورو هٿ هلڪو رکجان بابا. اي ڪمدار، اهو هٿ هلڪو به توهان رکجو ۽ دلاسو به توهان ڏجو. مان رئيس عجب خان آهيان، عجيب، ماريندو گهٽ، گيليندو گهڻو آهيان. بابا سائين سولي سنڌي ۾ مان سمجهي ويس توهان ڇا ڪندو اها مون کي خبر آ. ڪمدار، ڪم هتان واري سياست سان وٺڻو پوندو. هتي رکن وڏيرا، هڪڙو دفعو توهان کي ان ڳوٺ ۾ هلڻو پوندو. ڏٽا سٽا، دلاسا، هيٺايون مٿايون ماڻهن کي ڏيندؤ، من وونٽ ڏئي وجهن، الله ڪري باقي مان ته ڪونه ڏيندوسانء وونٽ. ها ۽ هڪ ڀيرو مان به هي ٻوٿاڙو ڏيکاريندوسان، بس نه. ڀلا اهو توهان وارو ٻوٿ مان ڏيکاري اچان، هڪڙو مون کي فوٽو ڪڍرائي ڏيو، هاڻي مان هليان. اڙي يار ڳالهين ڳالهين ۾ توهان کي ڪجهه مون کارايو پياريو به ڪونه. هل ٺيڪ آ خير آ ٻئي دفعي. چڱو سائين تون ريس قرآن کڻ ته اسان کي ڪڏهن تو ڪا هڏي جي ٻوٽي يا ڪو هڏو کارايو اسان پاڻ بورچي خاني ۾ وڃي کائيندا آهيون توهان اسان کي ماني کارائيندو آئون آهيان ڪنڊو ڪمدار سائين اهڙو هڻندو آهيان ڏنڊو ڀلي وڃي ڪري. صاحب، ملا صاحب کي موڪليان جو تون ڪو هوشو گهن اتي چونڪي تي پڪڙاويس. بابا مان ايڏو بهادر ٿوري آهيان جو اڪيلو وڃان. ڇو مراد صاحب ڊڄي ٿو ڇا؟ ڊڄي ٿو ڇا؟ جيڏي مهل اهو بشني ور چڙهي هڻي ته گولي سان مون کي دڦ ڪري ڇڏي ته پوء؟ سفر؟ ڪهڙو سفر؟ نه نه سفر ڇو؟ منهنجي پٽ جو نالو اڪبر آ. بچي جيئي شال منهنجو اڪبر. اما تون مون کي نٿي سڃاڻين. مان تنهنجو پٽ ٿيندس پر سفيد پر پري پيشورو سفر. عجب آهي دنيا دنيا تون ڏسندي ته کلندين عجب آهي دنيا دنيا تون ڏسندي ته کلندين ڪي ٻوڙا ڪي انڌا ۽ واتن سان ملندي ڪي ٻوڙا ڪي انڌا ۽ واتن سان ملندي ملندي عجب آهي دنيا دنيا تون ڏسندي ته کلندي.